ولن ترضى عنك اليهود ولا النصارى. سران جالت يهوداني، سران جالت نصاراني، كريستاني، سران جالت ما يتملئ حتى تتبع ملتهم. هنگا خراساني سنة جل ديمتت خراخي كچيلو قد جيفتي هنگا إسان جل ديمتت هنگا تجلتت كإسان جلتن سنتن تجلت إسان سران جالن جالتن. وان أتي خراحك الرجرتون وان أتي أمنتي بريدو تنرجرتون جري لچو سران جالتن حتى تتبع هنگا تديمتت ملتهم ملا ساني هنگا ديمتت خراساني أمنتي تي قد جيفتي وقاسن سجالتن. جاللت إساني هما سيدات هونغو ليس سيدات خسارة سيدات قافي قدا خيس سبوت جلنا قدا خيس سبوت آتي ونس الرجل اتمهمتي إساني إبسو إساني إبسو الرجل قدن دي ست أما اتمفف تملي أسيتين دابدان قبط وقان غنمي أمتا خدان أمتا شنتم ديدم أو بودانين ديسان هجرت هنگا جرت هنگا لبون سغيس جرت أتي داعي لا نمني داعي لا خراسا اتفوفو كممالي هفتو سنكهو لقراد آبو سنكهو جري لمانو سجلان سران جالة حتى تتبع ملتهم هنگا خراساني سن جلدهم تت خراساني جلو يهودا دين جرجرت نصاران دين جرجرت تالمود جت ختام نساني خرقادا توراة قدا جرجرت. هايا جرهون أناجيلة خيس الرب إتوكم إنجيلس توراة موسى الرب إتوكم هني المودي سنجر توراة ما قداسن. هايا إنجيلس توكيت مثلا إنجيل إبا أفر قراني إبا أفر الرا أفر الديبسن موتي توكو تخروم الرا موروم زمن موتما قام خيست أبوك آني kitaabni tokko injiiliin 400 tahuun qaaniidha wanni kanaa waan hin deemne irraa irrisaa jedhaniiti afuri deebisan. Injiil Iisa irra bu'e sun hin jiru baadee sun irraa jirjiiran itti ida'an hedduu jirjiiran. Injiil kanaa'u injiil Marquus, injiil Mattaa, injiil eenyu Yohanna akkasitti gaa injiil kun hundinuu jirjiiran. Afran kunuu hoo afran kunuu nama dhiibammas afran kanaa afran kunuu kamuu isaan katabee miti inni hun kan barattoonni isaa katabee ja'an barattoonni afaan tokkorraa as jirjiiraman ja'an afaan Ibraaniitti jirjiiran ja'an afaan ammaa jiru kanatti jirjiiran ja'an hay tarjamaa hogaa godhan mee injiil Iisaa san barbaannaa sun hin jiru kun hoo hiikaadha ja'an hiikaa injiilsaniitii eenyuutu hiikaa san godhe taarikhni hiikaan itti godhamte beekame namtichi afaan kaanirraa kan jirjiiru kun hanqam takka afaan lamaa walqixa beeka afaan lamaan hangam beeka kunis gaafi ammaas namtichi afaan tokkorraa tokko jirjiiru kun hanqam takka amaanaa qaba hiikkaatti kennuudhaaf nama cufan amanan itti ida'a irraa irrisa ni jirjiira hiikaa biraa itti kenna tanaafuu kun hin ta'u wanni kana amma qur'aanni keenya hoggaa qur'aana walii qaban damana duraa Abii Bakrii walii qabe eegasii mushafa tokko akka deebise Usmaan waa takka wanni jirjiiramu katti ida'ame hin jiru akkasanitti hawa takka irraa jirjiiramu hin jiru karraa irrates hin jiru keenya mee amantii kasii tana amantii ifiifuu namni shakkii irraa qabu hiikkaadhatti kennan jiran ka duraanii ka Iisaa sun hin jiru ka Iisaa eessa jira ka Iisaa sana haa kennani as inuu hin jiru haasa. ها وإن هدى الله قجيل ربي هو الهدى اسم قفات قجيل خخنن تين قجيل متي إنجيل إسن ديمتن جري يمونيس إنجيل قجيل متي توراة جيروسلين توراة قجيل متي جرجيرم إرى إرأته akka duraan inni bu'e san irraa isa hedduu jirjiiran. Kanaafuu hoggaa akkas taate maal? Tooraatiinis ka qaceellootii miti. Injiilis ka qaceellootii miti. Qaceelloon kami? Qul inna hudallaahi qaceelloon rabbii huwa alhudaa isumaa qaceelloodha. Qur'aanni hudaadha jedhan qaceelloo isumaa qaceelloo. Kanan tahin qaceelloo miti itti ida'an irraa hir'isan ni jirjiiran. Kanaafuu akkanatti gaa keenyi qur'aanii dhugaa ta'e jechuudha. ولئن اتبعت أهواءهم يو هوا ساني جل ديمت رغان قبني وان اتنما يامن كان خيستي رغان قبني فإنا لبو ساني جل ديمني يو أتي فإن خيرا ربي خنا قديفتي فإنا جل ساني سنجل يو خديمتو تات إنون ديمتو ميد بعد الذي جاءك من العلم إيغا ستلفي بكم سرا قرآن ستلفي سنة رسول ستلفتي خنا ديفتي يو بجي خيسان جل ديمتو تاتي مالتات ما لك من الله من ولي ولا نصير قاچلو ستلفي ديفتي يو غرتي خساني خنا جل ديمتي ما لك سيفنجر من الله رب الرام ولي آنا واسي قد نميون كي خواسي قد نمني خيواس خسيوا قد انجرو خسيتم سلين هنجرو خسيتم سلين هنجرو جتشو تنافو خراخنا جل ديمون كي دركما سيقف الليمتي نمني خراخنا جيرو خو مني خيتس علماء خراخي خنا ديمون ساني دركما سر خراخنا رمقو ربدي يو خاني جرجيرا إرئسان كتابا خن خو يهودا سنجل ديمن خنصارا سنجل ديمن قرآن إيساني سنة رسولا إيساني هقا سنأتيني بدا هقا ربين سكابي سبليسي ختمسان نميون كي خواسي قلو هنجرو تمساني سنجرو خسي تمسو سنجرو ما لك من ولي من الله من ولي ولا نصير. أنا جي أما أهل الكتاب كوني بأكتكم ليسوا سواء أجي ربين سورة من خيست على عمران كيست إسان كنوا تكومت أكتكم تنجرني خيسان الرخاء أجيلين أجيل ذوق أبتهجر خك عبد الله بن سلام فا ها حكم نوم إنسان ور أمني خنخ ور كجيل الجراج سانير ليسوا سواء أجي ربين دمت الذين آتيناهم الكتاب ور كتاب إساني خنين يتلونه جلدي من كتاب خن جلدي من حق تلاوته أجمان جلدي من جتشو توراة سنيس إنجيل سنيس أجمان جلدي من وان إني سن جلدي منيتما توراة في إنجيلس أدون جرجيرا من نبي ربين إرجع زمن بودا خيست خربين إرجو آتا أجرا هجا إني أرجمي بفسا سنجرتن جلدي ما جي ربين الذين آتيناهم الكتاب يتلونه نكران جتون يتبعونه إسا جلدي من كأجيلو جلدي من جيلو ربين إساني خن جلدي من حق تلاوتي دوغا جلدي مودا هنگن تكران جلتني وربين إساني جسن جلدي مني غافة دران جيران كتابة ساني سنت أمانانيتي هنكي تقو به غاجو فامت جلدي من إيغا ربين رسول إرغس إتي أمانانيتما رسول خنس جلدي مني مالف غا كتابة ساني سن كيست أرغان أكا إني خوني نبيي سنتي نبي ربين بود زمن بودا خيست أرغ بفساخ كنا جيخ ربين تبتسن أرغني بفساسن أرغني إسا جلدي من قرآن جلدي من نبي سلا جلدي من جلدي من أغان جلدي من أغان أجل جتشو نكران جتشو قفامت إيه جلدي من إسان سن جلدي من محكمة ساتس هايا جلدي من متشابه ساتس ني آمانان وان إن حلال قد حلال قد وان إن حرام قد حرام قد متشابه سنجل ديمن ونا جلن جل ني أمانن سنتس محكمة سات دلغن محكمة يتون كنسك نجير خمانا سان من ابنج متشابه سنتس ني أمانن هذيكم معناه نمر تورفقات سنيس إني موغا واني فقاتو جالوما ديم سنتس ني أمانن محكمة جل ديمن متشابه خنمر والفكات إتي أمنا نوتي أقلين تين ولا تولي تركبوا اللي باتو إن كتاب ربي تيجن كل من عند ربنا جن شفتنو ربي براهي جن محكمني خايني نسخين هنجير سنجل ديمن متشابه معنا سانا ما إبت سانيز نومات بين ملي إني معنا سابريد ومعنا ساق أبجاني كانت تيز أمنا وان كتابني حلال قول حلال قول وان كتابني حرام قول وحرام قول. Ka waajiba inni juunis waajiba jechuu yaadanii itti dalagan dhugumatti jechuu. Laa yu'minuuna bihi quraana kanatti ormi akkasii sun ni amanan. ومن يكفر به نمني قرآن خنك كفر فأولئك هم الخاسرون إسان ما تونغو أجأما ورد كتاب ربين كنيف توراة اتخ أمنا جاف توراة جيرو نقاك أبو سن إيغاسيس أمس قرآن اتسخ أمنا نبي خنس خجل ديمن لقمتين لقا جل ديمو خجل ديمن إسان سن جل ديمن الذين أتيناهم الكتاب يتلونه جل ديمن كتاب خن حق تلاوته لقمان جل ديمن لقمان جل ديمن جتو إسان اتأمننيتي جل ديمن وان إن حلال جو حلال جو وان إن حرام جو حرام جو هاي محكمة ساتي سنبي خن متشابهة ساخن مرة والفقاتوز اتأمنا ما الجاني كل من عند ربنا شفتنو رب مخين بالراي محكم نس متشابه نس لكن رب ما براي جاني جل ديمن يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. أكيف الأزيد يا بني إسرائيل يا إلمان يعقوب وسخد على ما إسان سن اذكروا يا ددام نعمتي نعمة هي كأنني هي التي أنعمت عليكم خنيس كأننيس خنين نبي سن كيسا أومي خاهو قامس فرعون كست إسن قبرهم فتوسن بني إسرائيل قبرهم فتوسن إسن الراجس إسن الغرق إيقوليو إسافي أمة ساتيس أكست إسن نجابة بحر كيس باتني بكتيه جنسن لايتن خدشتي سيرو إرتو خامة أفرتم أتشتي سن خدشتي أمس وان نياتا إسن يقول وان نياتا من في سلواجن وأنا كذا ما كابي بوتي جنالكن سلوانيس إمبرو بريدو تكتا غرتي مي أويتو كغاري سني ساني يقول بشان تاتو وقا إسان بربادن إسان قصة خد لما ربين موسماني وليتي تنان دهي لغا خنجيت لغا سن دهي لإني خد لما كست الرابور ركيتشو وأنا جاعبة وليتوني dhagaa goggogaa san dhayeeti bishaan dhagaa san keessa burruqe. Ulee tanaan bahar dhayi je'eenii hoggaa bahar dhaqu bahar goggogeeti gamaa gamana kana saaqame jechuudha. Baharis gamaa gamana saaqame. Bishaanis ni goggoysiti. Bakka goggoyduus dhagaa san keessaa hoggaa ulee saniin dha'u bishaan sun burruqee bahe jechuudha. Kan hundinuu maal? Mucjizaa Rabbiin Muusaa kenna. Mucjizaa Rabbiin Muusaa kenna waan adda addaa. Uummanni isaa akkasitti egaa hedduu bareedduutti jiraatan jiru baddiidduu amata 40 ta'anii san boodaan Beeytal Maqdis seenan jechuudha. Duraanii hin seennu deemaa Beeytal Maqdis dhaqaatii ummaan biyya san islaama godhaa jeen. Uummata tokko jira Amaaliqaa jajjabduu takkaa jira hanga ormi sun bahuu hin seennu. Hin seennu jaan. Muusaan akkana jee kadhate hoggaa isaan didan yaa Rabbi ummanni waaniin an ji'u na didani nuufi isaan jidduu murtii godhii je akkasi murtii Rabbiin godhee fafruq baynanaa baynum jee garaa nuufi isaan jidduu yaa Rabbi laalii gargar nu baasi je Beeytal Maqdis seenuun amata 40 isaan irratti haraamii je akkasitti ummanni sun hin seenne gaa warri gaafa san isaa wajjin sun hin seenne. Horte isaan saniitu seene jechuudha. Horte isaan saniitu Beeytal Maqdis seene. Sani amma hime qananiin an isin godhi mee yaadadha. وأني فضلتكم عن إسن چاچسيتن جر على العالمين عالم زمن خيسني سنين إسن چاچسيتن جراج أما جري هاسونكم كم بني إسرائيل مدينة جو خنامت خوني إلمان هورتيسن هورتيس إسان أبوتي إساني تغربين بارم نعمان سن جر خنامت لكن جا أبا هقا وان تكربين أبوتي قد أكما وان إلمان سني قد اتلكامت نعمة الآباء نعمة الأبناء جن قنانين أبوتي لا إلماني فيس قناني لا جادت دا والربين أبوتي تيسني قد. Silaa arra Fir'aawna san isin irraa ajjeesuu baate, isaa fi ummata isaanii san isin irraa fixuu baate, arra silaa isin eessa jirtan? Misra jirtan, gabrummaan teessan silaa isinumatti fuftii jechuudha. Waa hedduu gaa waan Rabbiin isinii godhe jira. Nabiyyoota isin keessaa erguun, ulamaa'ii babbareedaa isin keessaa baasuun, waa hedduu gartee hanga teessan san rakkoo Rabbiin isin baasee waan nyaattaniif waan dhuydaniif Rabbiin isinii godhe. Kana hundaa yaadadhaadha. Rabbii keessan galatoonfadhaatii Muhammadittis amanaadhaa jala deemaa. Nabiyyiin eega gartee amma nabiyyiin dhaabbattu nabiyyummaan dhaabbattu tasaatii jedhe. Akkasitti gaa'een. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا. Mee sodaadhaa guyyaa lubbuun lubburraa humaan goone, guyyaa abbaan ilmoorraa humaan goone, ilmoof humaan goone, guyyaa ilmoon abbaa furuu hin dandeenye, guyyaa haadhaa fi abbaa haadhaa haatiin waa namaan goone, abbaan waa namaan goone, firri waa namaan goone. Haya guyyaa san sodaadha. لا تجزي tanumaaniis نفس lubbuun عن نفس lubbuu takkarra haadhaa fi abbaa walii humaan goone, obboleessa obboleessaa humaan goone. ولا يقبل منها عدل ka isarraan qeebalamni fida'anii irra if bituun odoo malee isa if bituun kan hin qeebalamne. Maaliif wanni hin qeebalamne? Guyyaa sanii miti, guyyaa akkasiitii miti, guyyaa if bitanii miti. ولا تنفعها شفاعة ka magantaanis humaa namaan goone. Magantaan wanni namaa humaan goone shartii lama qabdi jedhanisiin tun. Shartiin lama maal? Rabbiin hayyama godhuuf namticha magantaa namaa dhaabbatu kanaaf magantaa dhaabbadhu je'ee hayyama isaa godhu. Haak lammeeysaan namni magantaa dhaabbataniif suni nama Rabbiin irraa jaalate san tahuudha jedhan. Irraa irratti malee Rabbiin irraa jaalate ta'u. Eega nama mu'minaatiif magantaa dhaabbatan, yaa Rabbi jannata nuu naqiif, yaa Rabbi rakkoota na bira dabarsiif ja'anii dura hayyama godhaaf nama magantaa namaa dhaabbatu kanaaf. San boodaan ammaas Rabbiin namticha sanirraa jaalatu, namtichuma ati inni magantaa dhaabbatuuf kanarraa jaalatu mu'mina tahuudha. San boodaan akkasitti magantaa dhaabbate jechuudha. Guyyaan sun guyyaa akkasii san kan hin ta'in, guyyaa san sodaadha. ولا هم ينصرون ka isaan hin tumsamne, kan namni namaa tumsuuf hin jirre jechuudha. Guyyaa akkasii san sodaadhaadhaanii dhufaa. Qananiin irraa duniyaa tanarra jirtan tun ni deemti. Guyyaan boruu ni dhufa. Guyyaan sun guyyaa akka har'aa kanaa miti. Kanaan waan faallisa. Guyyaan sun guyyaa jabaa, guyyaa san sodaadhaa. وإذ ابتلى إبراهيم بكلمات، يا محمد mee dubbadhu ummata keetiif waan hoggaa Rabbiin Ibraahim mokkoree jechoolee takkaan kanatti ammari, kanarraa dhoorgi, toohidatti ammari, shirkirraa dhoorgi, karaa gaariitti yaami, karaa hamarraa dhoorgi, waan Rabbiin jaalatutti yaami, waan Rabbiin jibburraa dhoorgi, ummata kee qaceelloo yaami, ummata kee hamturraa dhoorgi jedhee Rabbiin mokkore Ibraahim kana. Maal wanni mokkoreen? Amrii godhi, ummata kana karaa Rabbiin jaalatutti yaami. Ummata kee kana waan Rabbiin jibburraa dhoorgi. Wani Rabbiin jiru maal? Jibbu maal? Kufrii Rabbiin ni jibba, dilii Rabbiin ni jibba, isaa wajjiin gabbaruu, isaa gaditti gabbaruu Rabbiin ni jibba. Haa wani Rabbiin jaalatu maal? Ibaadaa ni jaalata, Rabbiin ibaadaa ni jaalata, salaata ni jaalata, dhugaa dubbatu ni jaalata, toohiida Rabbiin ni jaalata, Rabbi tokkichoomsuu Rabbiin ni jaalata. Kana gaa. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. إبراهيم جتشولي سني قوتي تتي دلقي وان جانين سن mee tananaa afadhun jenne Rabbiin, mee xiqqoorraa yaa Rabbi tananaa bira dabri tananiin dhiisan jen, guututti waan Rabbiin je'een san guute jechuu. Ibraahim mokkorrii Rabbiin isa mokkore san karaa gaarii yaam, karaa tawhiida yaam, karaa Rabbiin jaalatu yaam, karaa hamarraa dhoorgi je'ani hunda akkasit dalagu. فأتمهن ni guute Ibraahim waan san, kalimaa san, jechoolee san, waan inni itti yaame san guututti ni guute. Tana har'aan godhu hin jenne, maan godha je, tana immoo har'arraan dhoorgu hin jenne, irrumaa dhoorge. Maal jedhan boodaan? Amma gaa Ibraahim nama guutuu ta'e, waan barbaadamu sanii dhaabbate. Hogaa san jee maal jee Rabbiin? قال إني جاعلك للناس إماما. Eega kana taate, eega jechoolee Rabbiin siin je'u san itti dalaydee, kaan itti yaamtee, kaan irraa dhoorgitee, karaa gaarii yaamtee, karaa hamturraa dhoorgite, karaa haqaan gabbaramaa jaalatu, haqaan gabbaramaan jaalatu, karaa jannataa sanitti eega yaamtee, karaa shayxanaatii fi karaa kufrii sanirraa eega dhoorgite booda, ati nama colleedha, ati nama dhiiraati, ati nama gamna tokko, nama aaqilaa siin godhaa, imaaman dureedhan si godhaa, ka namaan deemu ummata aan deemu tokkon si godha jeen. Imaama akkanatti hin taatu. Imaamman eega amrii san fudhatee geggeesse guute boodaani, haya, karraa dhoorgee hoggaa guute boodaani, ati arra sadarkaan tee jabduudha, sadarkaa takka dabarte, fatanaa dabarte, imtixaana dabarte, siin godhaa imaama duree. قال ومن ذريتي. Na qofallee miti, ilmaan kiyyarraahis godhii duree naa godhii. Nabiyyee jechuun asitti haa nabiyyee warra gaariin nama yamu, hamturraa nama dhoorgu san naa godhii, siin godhaa jeen. Duree nama maaliin duree ta'a? Gaariin nama yamu, hamturraa nama dhoorgu, karaa Rabbiitti kan nama yamu, karaa shayxaanarraa kan nama dhoorgu. Naa qofallee miti, ilmaan kiyyarraahis yaa Rabbi naa godhii jeen. Namni kheyrii takka maaliin jaalata? Dura lubbuu fiitiin jaalata, eegasii ilmaan isaatiin jaalata. Tanaafi na qofaami, ilmaan kiyyarraahis godhii jeen. قال لا ينال عهدي الظالمين. Gariin ilmaan keetii qaceeloon tahuu, tanaafuu ahdiin kiyya zaalimatti hin gahuu. Imaamummaan sun nama haqa godhatu qaba. Warra karaa Rabbii deemu san qofaaf ta'a malee, warra kaafiraa karaa Rabbiirraa maqe, karaa jallateef hin tahuu. Ahdiin kiyya, amaanaan tiyya, imaamummaan tun amaana'a. Warra hooggonaadhaan si godha jeen, hoogganaa ka geggeessu, ibaadaanis bakka ibaadaa yaa taligaa duniyaatis waan barbaadamuun adaalaan ka geggeessu san. Na qofallee miti, ilmaan kiyyarraas yaa Rabbi naa godhii. Lakki, akkasii miti, ahdiin kiyya zaalimatti hin gahu. Gariin ilmaan keetii kaafiratan, gariin ilmaan keetii jajalloodhatan, cufti qajeelloo miti, tanaafuu hin godhuu jeen. وإذ جعلنا البيت مثابة للناس. ما إنه هذا الشيء. وإذ جعلنا وان هقا قوني دبت يا محمد. وجعلنا البيت، بيتي تنخأت جارت سيفي المخي خجارة إيقا ين وجه إسماعيل وجه جارتن بيتي تن eenyuuf jaartan؟ Ibaadaa akka godhaniif, warra kun akka xawaafuuf, akka keessa salaataniif. Kanaaf goota haa beektii san wanni jaalteef. مثابة للناس، ta namni gamasiidhaa deebi'u, ibaadaaf gamasiidhaa deebi'an. Hajjiifiis ni dhufan, ibaadaafiis jihaan itti salaataniis achi garagalanii, qiblaan Ibraahimis beeytii tana garagalanii salaatan. Ammaasoo hajjiifis gama isaanii beeytii tanaaf deebi'an. مثابة للناس، ta namni itti deebi'u. وأمنا، bakka nagayaa. Ammas beeytiin tun waan meeqa qabdi? Bakka namooti deebi'u, qiblaa Ibraahiim ka hajjiitti godhan. Ammas namuu hajjiin bakka biraatii asi godhan eega Ibraahim jaari boodan. واتخذوا، godhadhu، من مقام إبراهيم، bootaa Ibraahim irra dhaabbatee jaare san godhadha. مصلى، bakkatti Rabbi gabbartan godhadha, bakka Rabbitti gabbartan godhadha, bakkatti salaattan godhadha. Dhagaa Ibraahim irra dhaabbatee jaalatus jaaressan bakkatti salaatan godha, bakka sanii salaata. Maqaama Ibraahim ka jedhan godhadha. Maqaama Ibraahim jennee immoo bakka san qofallee miti jedhan. Maqaama Ibraahim moggaa jenne, haramni hundinuu maqamu Ibraahimii jedhan. Maqaama eega je bootaa san eega je bootaan sun bakkuma san qofa jechuu miti. Wanni harama tahe, Masjida Haraam kana wanni cuftinuu maqaamu Ibraahim jedhamaa jedhan. Achitti wal rakkisuun hin barbaadamu. Tanaafuu bakkuma feetetti salaati, ati akka feete salaati. Bakka tanatti Ibraahim, maqaamni Ibraahim hanganuma jechuu godhin. Haramni guutuun maqaama Ibraahimiiti. Bakkuma feete salaati, bakkuma feete Rabbi gabbarii. وعهدنا إلى إبراهيم، إبراهيم ندامن، إسماعيل المساتي ندامن، هقا بيتي جارن، أن طهرا، طاهرا. بيتي منخي للطائفين ورى طوافوف طاهرة شرك الرا طاهرة مشركين طوافين ها وردي لي دلقون طوافين إيه خنقون قولا جلال أن تخرى بيت للطائفين ورى طوافوف والعاكفين ورى الشتاؤس والركع السجود ورى وجين صلاة في بيتي تنطاهرة مال را طاهرتن شرك الرا طاهرة واقفة الرا طاهرة تابوت الرا طاهرة أماس نجس الراهس طاهرة بك وسخاتيس بك سم وسخاتيس اندربنا بك طاهرة تاتو نجاس الراهس طاهرة طاهران أستي وكرم قدم تك تملت نجاس نجس نجاسا بكسن جراتوني نجسة أتشتن دربنا وشاشن دربنا بيس سن كيست إيجدا كل ما سي إيجا أهرايتون كل ما كل ما أنتم أما تهدو أبدي في كيس ورّتشت طوافو في ورّما أتشتاء في خسلاتو في بيتي تنطاهرا ومقرة شرك الرا طاهرة دل الرا طاهرة نجس الرا طاهرة طاهرة تاتو طاهرة كل والركع السجود والرسلات والرسجود ركوع في سجود نوني ركني صلاتات جان ما يجي ربين دبت ركع جي ركع جي ورا ركوع والسجود ورا سجود ماس سجودين سجونين ركني نجأما ورا الدلفخا والدخا واللفخا وانتن جلبك وتولي ركني نجم صلاة الجماعة لين أماس جرك أمان جتشو إيجا والركوع السجود ورا ركوع قول إيه سجودو ورا صلاة الجماعة جتشو سن هندا طاهري بكسن طاهرها تاتوهي. وإذ قال إبراهيم وان هقا إبراهيم جئ أمة خيتيه ربي اجعل يا ربي خير قد هذا بلدا خانا بي آمنا بي نقا قد بي خانا بي نقا قد وقاجار جيرك نجان وارزق أمو خنيف أهله والربي خناتيف من الثمرات من الآن ثمرات وقاجان تمراني كبتا عنباني كبتا وهم جفاوني كبتا من آمن منهم إساني رانما أمن يا رب خنيف بالله كان قبرمت تخمن واليوم الآخر ويا بودا سنسني دفا وانا ستي دلقان كان نمو غلطة غلفما يجوخ أمن خاكان قبرمت أمن تكتو ما ساتخ أمنا وعيلن قبوت تخامنا بابتساقوت جتو تخامنا ويا آخرات تخامنا ندفا غلطة غلفما نموان دلقين غلطة غلفما جتو خامنا. قال ومن كفر نما كفر اسكرزدك خنيف إسانيف اسكن فمتعه نين قليلا واتكشو دنيا رانك جانسان ما كنانيس إسانيس إلما خنيف إيه أكنا جي خلدو جانينك إبراهيم جاني برم إبراهيم ربين جا إساتو نما أماني إساني رانما بيور بيخنا خنخ أماني حقان قبرمت خامني ويا آخرا سنتس خامني خنيفي مال مدان كنيف وان نياتن خنيف جي نما إساني را أماني حقان قبرمت ويا بودا سنتس خامني. قال ربي نجي ومن كفر أكن جي خدر نما مؤمنا قفامتي نما كان قبرمت أمني قفامتي نما قيا آخرت أمني قفامي قيا قيامت أمني قفامتي كافر اللي إنما خني جين خدو فمتعهني كنانيس قليلا واتكشو كافر سنيس نما كنانيسا ثم أضطره إيغا سنين ركس إلى عذاب النار غير عذاب بالداس الركس أكنتون أتشين نقايغس هانغا جراتنيتما دنيا تنرى بودموه قادو أن خرا عذاب نار عذاب بالداس خراسن الركسا ركون أتشت تفيدا دنيا تنخيستي بلوها إن مقباتن إسين سنلي هاي المقباتن ربين حليم وبسك أبقى وهم درتو وبئس المصير وافقتي أدامسو ديبين. Khatay jechuun deebiin isaanii ka azaabate bakka itti deebi'an. Booda ga azaabare duniyaa tanarratti hanga jiraatan jiraatanii bashannananii kuufanii hoggaa booda immoo azaaban naqan azaaban naqa. Azaabniin an isaan naqa sun waa fokkatee. بئس المصير العذاب وافقته ديبين بود ديوان عذاب وافقته خرمت ديب ور كافرات. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ميوان هقا إبراهيم الفوق بؤروان بيتي راتات هقا الفوق يدبر أمة خيت وإسماعيل سقاء الفوق إبراهيم وجه جاءني مسجد جاء وقاد لك ربنا يا غفتاخي يا أماخي تقبل منا نراقب لدلغان تدلين تنراقب إنك أنت السميع الأغيا خنما أغو دعائس خنما قبل دعائس العليم وأن نمني عدوس خبير وأن نمني قلبي قبس خبير نافو نو قبل جاني وقا إسان خلتن ربي خلتن ربي ويواتن وقا بقرا بيتي سن الفوتا ربنا يا وفتاخين يا أماخين يا خنقبو واجعلنا نقول مسلمين لك ور أمري في جلب تم ور أمري في جلتي من قد ومن ذريتنا إلمان كان يرأس قد أمة مسلمة أمري في جلتي أمة وخليمتي إلمان كان يرأس قد وأرنا نبرسيس مناسكنا دلقات يتحجي أكاتات دلين نبرسيس دلقات يتعمرا أكاتات دلين نبرسيس حجين أركان قبل حجين أركان جنبورا قبل حجين واجبات قبل درقما بؤر حجي أفور واجباني حجي درقمني تربة أكاسي نبرسيس دلقاتي وتب علينا يا رب نديبي بكانوا تدوغو قرس دوغو قرخين ينوديف إنك أنت التواب خنما في الدوديب الرحيم خنما في رحمتها قو نما اللالتو وقانا مني قم خيدي بشرطي سنقوتتي ولاغا سنقوتتي خنما ديب خرحمتها سنما قو ربنا وابعث إرق فيهم ومتغن خيست رسولا إرقاتك منهم إسان الراختي إرق يتلو خقر عليهم إسان الرتي آياتك آيات خيخ قرآنا خيسان الرقر ويعلمهم كيسان برسيس الكتاب قرآن والحكمة حديثة سنة خبرسيس ويزكيهم كيسان طاهر شرك الر كفر الر خيسان طاهر دل الر خطاهر إنك أنت العزيز جبا نمني إسان أجفن الحكيم خواهن داو بكا إسي إمالت خاويا إيقا كشت ربين ربي خلاتي إسان كيسا رسول إرقي هنگا محمد أن دعوة دعاء إبراهيمي دو تكت دعاء إبراهيمي أمس غمچو عيساتي إيسان إسني غمچيس نبي كنا دخو تاجي أمتتين إبراهيم أمو دعاء قدي إسان كيسا نبي أرقم سيسي جي رسول أرقم سيسي جي دعاء قدي أكست ربي إنسا أرقم سيسي ومن يرغب خجب نجرا عن ملة إبراهيم خراء إبراهيم نما جب نجرا هنجيو خراء إبراهيم خراء كتيرلوتي خراء إبراهيم خراء رب جالوتي إلا من سفي نفسه نما لبوسا قوومسي ملي خلوبوسا قوومسي خراء إبراهيم كان نجيب خراء إبراهيم خراء محمد ولقد اصطفيناهم يكم وتوجباه حالا نتيسا مرانين إسا في اللين في الدنيا دنيا خيستي نبي قوني حالا نتيسا في اللين تعالى قوني أبان بيوتات. Ibraahim. Mee namni abbaa ambiyootaa jibbu ni jira hin jiru. وإنه إبراهيم في الآخرة آخرة خيست لمن الصالحين ور حق ربيتين دابت وكنماتين دابت ور دنيا دلقان غاري ور دنيا تولت إبراهيم صالح الرجل صالح يجون خا دنيا تولت دين دنيا تولت حق ربيتين دابت. إذ قال له ربه أسلم ما دبر متى فيه وقال ربي إسان إبراهيم أسلم وآمن ربي جل الدين بتهم قاجون إفهم مريد دنجن مالجي قال أسلمت أني أما إفكني لرب العالمين ربي عالما سنجل بتمي وأن إني جسنين هو غنماتك وبدوج إبراهيم في مريد دنجن هقاها كان برمان أمن جئين هايا ميتي كون أبدا جني هقانتي كوهتنا خيسا بين جني هايا ما يجي أسلمت جي وما أم بتمي أمري ربي لرب العالمين ربي على ما جرى بتمي إبراهيم يقودن ضدي ابني إيه ووصى بها إبراهيم ندام بها كراخا ندام إبراهيم ندام بنيه المان ساتي في سندام كراخا نكبر داجي ويعقوبس ندامي المان ساتي بنيس أبا بني إسرائيل يا بني ما جي يعقوب إبراهيم استلم دعاء ونسان إن الله اصطفى لكم الدين ربي إسني فيه دين إسلام إسني فيه دين بريدا دين توحيدا دين كجيلو دين ملكي فلا تموتن دونا إلا وأنتم مسلمون على مسلمة آتني مريهم دونا دين كان الرقوق عقبات أم كنتم نتاتني شهداء برجلتني إذ حضر يعقوب الموت يا أرمان يا ورما جرتن وقادوتي يعقوب الترفت إذ قال لبنيه وقال من ساتنجي إبراهيم ويعقوب وقال من ساتنجي ما تعبدون من بعدي مال قبرتن نبودا وقال أندو مال قبرتن قالوا نعبد إلهك نوتي خبروا خبران جيبوا نقبر إلهما خي قبرم وخيسن قبرا ها كان قبر ما خيسن جد نعبد إلهك ها مع قبر ما خي قبر وإله آبائك قبر ما أباخي تقمر قبرم أباخي تينس إبراهيم أباخي إسماعيل أباخي إسحاق ها إله واحدا قبر ما تقمر قبر ونحن نتي له إسا مسلمون جلبتهم أمريسا هقا إنك نجوسا هقا يعقوب تدوتي رفتوسا برا جيرتاني هقا إنك كانت آمتي المانسا كتخرار ربي رتي الإنجز برا جيرتاني هقا إني المانسا تنكنا جمال قبرتن هقا نمدو أخذ جوسا نجيرتاني خيساني اللي ماجن تخبراخ قبرون قمو قبرم ما تي قبرتو قبر رجل قبرما أباخي تي قبر رجل أباخي إبراهيم أباخي إسماعيل أباخي إسحاق خنا قبر إله واحدنا كان قبر ما توقو هايا تكا يعقوبي إسحاق أبا إسماعيل أكمت أبا إساتي لك أديركم أباتي إبراهيم أبا سلا أخاخو بكما إبراهيم أخاخو يعقوب إسماعيل إلما إبراهيم إيه إنوا أبان توه لكن أديرينيز أكما أباتي وإسحاق عجن إسحاق أباسات يعقوب كإسحاق إسحاق كإبراهيم إيه إسماعيل أمو يعقوب وأبان تهو أديرتها أب ليس إسحاق تلك أمة نسان ما مقالوا إن خوني أمة قد خلت تدبرت وان دبرتين دبرت لها إسيداف جرما كسبت واني دلعي دقاري فيهم تونس تنمساني تسان مقبت ولكم إسنيف ما كسبتم وهم دلعي دن قبدان سلمان قرأتك الفمتن نمو أدانيك أبا ولا تسألون هنقافة تمتن عما كانوا يعملون وان إسان درجان الرئيس هنقافة تمتن. Isaan illee waan isin dalaydan irraa hin gaafatamu. Namuu tanuma fiitirraa gaafatama malee. Waqaaluu ni jedhan, Yahudaan ni jetti, Nasaaraallee ni jetti, kuunuu huudan, Yahudaa ta'a, karaa Yahudaa qabadhaadha wal namaan jedhan, ummata Arabaa kanaan jedhan. Aw Nasaaraa takkaa kiristaana tahaa jedhan. Tahtaduu, hoggaa Yahudaa taatan ni qajeeltani, hoggaa Nasaaraa taatanis ni qajeeltani akkana jedhan, akka waan karaan isaanii kun qajeeluudha. قل يا محمد بل ملة إبراهيم، waan nuti karaa Ibraahim taana malee karaa keessan hin taanu. Yahudaan jirjiirtee jirti, Nasaaraan jirjiirtee jirti, nuti karaa Ibraahim jira. Haniifan, haala qajeelaa ta'in, haala jallataa ta'in, karaa dogoggora irraa karaa Islaamaa haala maqaa ta'in Ibraahim. وما كان من المشركين، inni bar waa mushrika irraa hin taane, warra Rabbitti qindeessu irraa hin taane. Maaliif? Yahudanis Ibraahim kun keenya jetti. Nasaaraanis Ibraahim kun keenya jetti. Tanaaf Rabbiin Ibraahim mushrikaa miti. Ibraahim haniifan, qajeela maqaadha, karaa dogoggorarraa karaa Islaamaa maqee.